مرواردیں پنت و سوج مراگشا واجہ و دوستاں وشت کت یک شہزان تیے گوشتنا چے بنگیج کنی شیک وعدے کے یک درے بند بیت وڑا دیگے درے پچ ہم بیت بلے ما پا بجنیگیں چماں ہنچو بندیں دراں چاریں کہ پچیں دراں مدیست نکنی وجنود بات ہے یک زانتکاری گوشید کہ سردست و وسوا کے واہند اگاں تپاک ببند گوڑا میں مال و مڈیاں چا مارا پچ گرنت و پولنت و آگاں نا تپاک ببند گوڑا میں زندگی و ساہاں پچ گرنت و پولنت وشنود بات ہے یک شہزاں تی گوشید مدام ہما حبرا بکن کہ تو نوشتہ کت کنے او ہما گپا نوشتہ بکن کہ تو آیا دزرند بزاں دستخط کت کنے او ہما گپا دسترند بجن کہ تو آئی سرا استاد کنے وشحال بات ہے یک شاہ ستسائی گوشید کہ گوستگیں روچ و آیو کے روچ یک دابا مردما ری پینند زکیں روچ گو ترانگاں او باندات گو وادہاں مرد میں دلا واپینند دا کہ ماں سما کنے مرچگیں روچ میں دستا چشتگ وشال بات مرواردیں پنت و سوج مراگشا واجہ و دوستاں وشت کت یک شاہ گپتار یہ گوشتنا چ بندات کنی بونگے جا درست شررنت بونگے جا درست ترا دوست دارنت بونگے جا درست ترا وحد دینت بچار و شوہاز بکن کئے بندات وڑائنت ہمائی وتی بکن وشنود بات ہے یک شہزان تی گوشید کہ مردم ترا آسانی سرا دستا کارند او ہمیں گمان کنند کہ ترا آسانی سرا دستا چ نہ دیند بلے چوش نہیں وشحال بات یک شاہ ستسائی گوشید لہتے ہنچیں دردند کہ ماں بس سگتش کنی بلے گوشتش نہ کنی سلامت بات یک زانتکاری گوشید بے مٹ و بے درور شوہاز مکن لس محلوکا چہ ہنچین گچین بکن کہ آپ پتھر بے مٹ و بے درور بھی بیت سلامت بات